سٹارٹ تھی چکا ہے تے ڈرائیور صاحب ہݨ ٹریکٹر دے اتے ٻہہ۔ ہک ٻہوں وݙی خوشخبری ہے، خوشخبری ہے، خوشخبری ہے، خوشخبری ہے۔ ادا مطلب، نگاہ مطلب، یار مطلب، پیار مطلب، بتا مطلب، میں کہاں جاؤں، جہاں جاؤں وہاں مطلب۔ یار اڄ کل مطلب دا زمانہ ہے، تے اسی شعر نال اڄ دا ولاگ کریندے ہیں شروع۔ ولاگ شروع کرݨ توں پہلے سارے چینل نوں کر گھنو سبسکرائب تے اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے ہیں۔ اے مہینہ ہے کتے دا تے سیاݨاں دا اکھاݨ ہے کہ ڄٹ دی موئی سواݨی تے اوں کلوٹی چ گھت کھڑائی۔ کلوٹی دے نال پکچر لا ݙیساں جے کلوٹی دا پتہ کونی۔ تے اس وت کتیں وہا کے رلا کے وت اپݨی سواݨی دفنائی۔ اڄ دا جیڑھا ولاگ ہے سارا کتیں دے بارے تھیوݨ والے، ڄٹ کیویں گندم وہیندن، کیویں بجائی کریندن، کتنے اوکھے تھیندن، ڄل کے تہاݙے نال شیئر۔ پہنچ چکے ہیں اپݨے رقبے دے وچ، کتیں دے وچ۔ اے جوان ٹریکٹر توں چلیسیں؟ ہاں، بابی سٹی دا ودا ہے۔ اچھا۔ تے اللہ خیر کرے، بس شروع انشاءاللہ۔ اے الحمدللہ سارا ٹریکٹر تے اے جوان چلیسی۔ تے اے سامݨے کھڑے وے کھاد دے گٹو۔ ایندے ڈی اے پی۔ میں تہانوں ݙکھاواں۔ سامݨے جے توں بغیر نا، اے فصل نہیں تھیندی۔ اگر اے نہ وہاؤ نا، اے تقریباً اساں 2.5 لکھ روپے دی گھن آئے ہیں۔ 2.5 لکھ روپے دی کھاد۔ ہاں، کتنے ایکڑاں واسطے؟ تقریباً 12,200 وچ ملی، اڳاں حساب کر گھنو۔ کلے دے وچ ݙیڈھ گٹو پوسی تقریباً ڈی اے پی۔ اے کھاد تے اے سامݨے وے گندم اوریجنل۔ اے بی جے چیمپئن۔ چیمپئن، پیور گندم ہے، یعنی کتنی چیمپئن موٹے داݨے والا۔ کتنی پیاری گندم ہے۔ تے ایندا ریٹ کے؟ اے تقریباً ساکوں مل ڳئی ہے 11,000۔ کتنے ایکڑاں دی بجائی تھیندی پئی ہے؟ اے تقریباً اڄ اساں 3 کلے وہیسوں انشاءاللہ۔ 3 کلے۔ ہاں۔ اے سامݨے پورا ایکڑ ہے نا، اے ویور سامݨے ساݙا پورا کلا وے، سامݨے چیک کرو، ابو ہوݨی بیج سٹیندے ودن۔ اس سائیڈ تے ہے، ڈلہار سائیڈ تے بور والی کوٹھی کول ٻئی وی۔ جی ہاں۔ او تقریباً ہݨ بیج پراں سٹیندا ودا ہے۔ اچھا۔ اے بندہ سٹیندا ودا ہے۔ بھائی توں کھاد سٹیسی تے وت اللہ خیر کرے، ہل تے وت انشاءاللہ ݙوہر ݙے کے وت ٻنے تے وت اللہ خیر کرے۔ رات کوں وری ہے۔ اچھا۔ وت انشاءاللہ پلا ݙیس تے وت گندم ڳئی۔ پورے ایکڑ دی وت پلائی تھی ویسی تے گندم بیجی ویسی۔ 3 ایکڑاں دی۔ 3 ایکڑاں دی بجائی۔ ہاں، بالکل مکمل تھی ویسی اڄ۔ اے بور فائنل تھی ویسی انشاءاللہ، ݙینہاں لڳے ویسوں او بور ابھے ہل تے۔ ابھے ہل تے۔ اتھے وی اللہ خیر کرے ݙینہاں 5، 5.25 کلے اتھے ہی وہاوݨے۔ اوہی اللہ خیر کرے ݙینہاں ویسی۔ ماشاءاللہ، اگر تہاکوں اپݨا ٹریکٹر the view check کریندے، اے ہی وے ساݙا ٹریکٹر، پہلی دفعہ میں ویڈیو ݙکھینا پیا، چیک کرو کتنا پیارا ہے۔ اے ٹریکٹر دا کیڑھا ماڈل ہے تے کیڑھا ٹریکٹر ہے، ݙسا ݙے۔ ٹریکٹر ہے 24 ماڈل۔ 24 ماڈل تے اے اساں تقریباً گھدا وی اس ٹائم 27 لکھ روپے دا۔ اچھا، ہے کیڑھا؟ فیٹ ہے؟ اے فیٹ ہے 480، 55 ایچ پی۔ اے ویور سامݨے وے فیٹ 480، 55 ایچ پی ہے سامݨے ݙیکھو۔ ٹریکٹر ماشاءاللہ پیارا ہے نی؟ ہاں، بہت ہی پیارا ٹریکٹر، ایندی ڈیکوریشن ݙیکھو۔ اچھا، ماشاءاللہ ݙیکھ۔ چابی وی نہیں لڳی۔ چابی وی نہیں لڳی۔ جیویں اوریجنل ہے، اونویں اوریجنل کھڑا ہے۔ ٹیپ دے، ٹیپ ذرا ساݙی کسی ہے نا۔ اچھا۔ باقی سب چیز ٹھیک ہے، ݙیکھو ٹیپ۔ ٹیپ ہی وے یونٹ دی زندگی ہے۔ ہݨ جوان تھکا ویندے تے بیج چائی ویندے۔ تے ہݨ آپ بیج تساں سٹیسو؟ سٹݨا میں تھوڑی سٹیندا نہیں، میں وداں تھکا۔ اچھا۔ یا بندہ سٹیسی، ہݨ کٹی پئے، اللہ کرے کتے مک ونڄے۔ جوان دی ٹور ݙیکھو یار۔ ݙیکھو ٹوراں ݙیکھو، موراں دی ٹوراں سی میں نہیں۔ جان محمد ہو۔ اے سامݨے طریقے دی سٹے۔ ویندے پئے سفر، سلا سفر دا ناں آ ڳیا۔ اے ہی وے پش سٹارٹ، سامݨے دا پش ہے تے اے ایندے ہی وے چابی، اے چابی لڳ ڳئی۔ چابی میں لڳدی ہے نا؟ ہاں، اے دبائے سے والا اے اُتے دے دینے۔ صبر کرے، گیئر تے نہیں کھڑا؟ گیئر اچ کونی، گیئر اچ کونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کرنا اوں آندے نال کیمرے نال، بسم اللہ۔ اچھا۔ بس، سٹارٹ تھی چکا ہے۔ ہݨ ٹریسیں آ، میں کٹورا ڈڈا نہیں آ۔ تھی چکا ہے، ڈرائیور صاحب ہݨ ٹریکٹر دے اُتے ٻہہ چکے ہیں۔ ٻہو، ٻہو ڈرائیور صاحب۔ پر پہ ڈرائیور دی دکان، سامݨے ڈرائیور ہے۔ ہل لڳدے پئن ساری زمین دے وچ، ماشاءاللہ۔ ٹورس، ٹورس، بسم اللہ۔ اے ویور ساݙا پیارا جیہا ٹریکٹر ہے، کمنٹ وچ تساں ضرور ݙسݨا ساݙا ٹریکٹر کیویں ہے۔ اے ݙیکھو، اے ہے ماشاءاللہ ساݙا ٹریکٹر۔ اے ڈرائیور صاحب ہݨ ٻہہ چکے ہن تے اے لڳدے پئن ہل۔ ماشاءاللہ ساݙا ڈرائیور ہی کمال دا وے ٹریکٹر چلاوݨ۔ ہل لڳ چکے وے ٹریکٹر تے ماشاءاللہ۔ اے ویندا پئے ٹریکٹر لائی تے جوان تھوڑے تھوڑے ویندے، زمین تے ماشاءاللہ پیاری بݨ ڳئی ہے۔ صاحب ہوݨی ہل ویندے ودن سارے رقبے دے وچ ماشاءاللہ۔ اے وے سارا پیارا جیہا ٹریکٹر۔ وچ دھوڑ چیک کرو کتنی دھوڑ۔ پورا ایکڑ زمین دا ہائی نا، تقریباً ہل وہیج چکے نے۔ سامݨے ݙیکھو پورا ایکڑ دے۔ تہاݙے واسطے ہک ٻہوں وݙی خوشخبری ہے، خوشخبری ہے، خوشخبری ہے، خوشخبری ہے۔ کیڑھی خوشخبری ہے کہ اساں ٻہوں جلد اللہ دے حکم دے نال جیپ ریل تے ویندے پئے ہیں۔ کیڑھی جگہ تے جیپ ریل تے ویندا پئے ہیں، او جگہ میں تہاکوں اناؤنسمنٹ نہ کریندا۔ ٻہوں جلد جیپ ریل تے ویندے پئے ہیں۔ تساں سارے چینل نوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، کیونکہ تہاکوں آوݨ والیاں مزیدار ویڈیو مل سکن۔ ایں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ اگر اچھی لڳی ہے سارے چینل نوں ضرور سبسکرائب کرائے۔ انشاءاللہ ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔